محبوب دی نعت لکھݨ کیتے اے لوح و قلم ٻہوں تھوڑے ہن۔ تحریر کرن کل جن و ملک، جملہ آدم ٻہوں تھوڑے ہن۔ اسمان زمیناں 14 طبق ہن، 14 ورق مسودے لو۔ توصیف رسول دی مس سانگے ست بحراں دے یم ٻہوں تھوڑے ہن۔ از روز ازل تا توڑ ابد ہے قصہ حسن محمد دا۔ قرآن اشارے ݙیندا ہے، پر اہل فہم ٻہوں تھوڑے ہن۔ کونین ݙو مصرعے حمدیہ ہن، فردوس نبی دیاں ست نعتاں۔ حصان کنوں لا اکرم تئیں تھئے شعر رقم ٻہوں تھوڑے ہن۔ اے ہے استاد اکرم قریشی دے ناظر، تساں سݨیے۔ والسلام۔